ಉಪವಾಸದಿಂದ ತಮ್ಮ ದೇಹವನ್ನು ದಂಡಿಸುವುದಲ್ಲ ಮನುಷ್ಯನು ಲೌಕಿಕ ಮೊಕ್ಕೆ ಒಳಗಾಗುವುದನ್ನ ತಪ್ಪಿಸುವುದೇ ಈ ಪವಿತ್ರ ರಂಜಾನ್ ತಿಂಗಳ ಉಪವಾಸದ ಮೂಲ ಉದ್ದೇಶ ಅಂತ ಮೌಲಾನಾ ಮುಫ್ತಿ ಮಹಮ್ಮದ್ ಜಹಾಂಗೀರ್ ಕಾಸಿಂರವರು ತಿಳಿಸಿದ್ರು ಇಸ್ಲಾಂ ಧರ್ಮದ ಐದು ಸ್ತಂಭಗಳಲ್ಲಿ ಒಂದಾದ ಉಪವಾಸ ಆರಾಧನೆ ಸೇವೆ ಸಾಮುದಾಯಿಕ ಕೂಟ ಮತ್ತು ಆಧ್ಯಾತ್ಮಿಕ ಬೆಳವಣಿಗೆಯ ತಿಂಗಳು ಇಸ್ಲಾಮಿಕ್ ಚಂದ್ರನ ಕ್ಯಾಲೆಂಡರ್ನಲ್ಲಿ ಬರುವಂತಹ ಒಂಬತ್ತನೇ ತಿಂಗಳಾದ ರಂಜಾನ್ ತಿಂಗಳ ಕೊನೆಯ ದಿನವಾದ ರಂಜಾನ್ ಹಬ್ಬದ ನಿಮಿತ್ತ ಇಂದು ಜಿಲ್ಲೆಯ ಬಹುತೇಕ ಕಡೆ ಮುಸ್ಲಿಂ ಬಾಂಧವರು ತಮ್ಮ ಸಮೀಪದ ಈದ್ಗಾ ಮೈ ಮೈದಾನದಲ್ಲಿ ಸಾಮೂಹಿಕ ಪ್ರಾರ್ಥನೆಯನ್ನು ನಡೆಸಲಾಯಿತು ಪ್ರಾರ್ಥನೆಯ ನಂತರ ಧಾರ್ಮಿಕ ಗುರುಗಳು ತಮ್ಮದೇ ಆದ ರೀತಿಯಲ್ಲಿ ಹಬ್ಬದ ವಿಶೇಷತೆಗಳ ಬಗ್ಗೆ ವಿವರಿಸಿದರೆ ಈ ಕಡೆ ಬೀದರ್ ನಗರದ ಮೈಲೂರು ಈದ್ಗಾ ಮೈದಾನದಲ್ಲಿ ಮಾತನಾಡಿ ಧರ್ಮಗುರುಗಳಾದ ಮೌಲಾನಾ ಮುಫ್ತಿ ಮಹಮ್ಮದ್ ಜಹಾಂಗೀರ್ ರವರು ಉಪವಾಸದಿಂದ ತಮ್ಮ ದೇಹವನ್ನು ದಂಡಿಸುವುದಲ್ಲ ಮನುಷ್ಯನು ಲೌಕಿಕ ಮೊಕ್ಕೆ ಒಳಗಾಗುವುದನ್ನು ತಪ್ಪಿಸುವುದೇ ಈ ಪವಿತ್ರ ರಂಜಾನ್ ತಿಂಗಳ ಉಪವಾಸದ ಮೂಲ ಉದ್ದೇಶವಾಗಿದೆ ಅಂತ ತಿಳಿಸಿದ್ರು ಜನರು ತಮ್ಮ ಮಾನಸಿಕ ಭಾವನೆಗಳನ್ನು ತಮ್ಮ ಹತೋಟಿಯಲ್ಲಿ ಇಡುವುದು ಈ ಉಪವಾಸದಿಂದ ಸಾಧ್ಯವಾಗುವುದು ಅಲ್ಲದೆ ತಾನು ತಿಳಿದು ತಿಳಿಯದೆ ಮಾಡಿದಂಥ ತಪ್ಪುಗಳ ಬಗ್ಗೆ ಪ್ರಾಯೋಚಿತ ಮಾಡಿ ದೇವರ ಸಾಮೀಪ್ಯ ಸಾಧಿಸಲು ಈ ರಂಜಾನ್ ತಿಂಗಳ ಉಪವಾಸ ಸಾಧ್ಯವಾಗುವುದು ಅಂತ ತಿಳಿಸಿದ್ರು ಕಾಮ ಲೋಭ ಮೋಹಗಳಿಂದ ಮುಕ್ತಿ ನೀಡಿ ದೇವರ ಸಾಮೀಪ್ಯಕ್ಕೆ ಕರೆದೊಯ್ಯುವುದೇ ಈ ರಂಜಾನ್ ತಿಂಗಳ ಉಪವಾಸದ ಮೂಲ ಉದ್ದೇಶವಾಗಿದೆ ಅಂತ ತಿಳಿಸಿದ್ರು ತಾವು ಕೇವಲ ರಂಜಾನ್ ತಿಂಗಳ ಉಪವಾಸ ಮಾಡಿ ನಂತರ ಹಬ್ಬ ಆಚರಿಸಿ ಧರ್ಮ ಗುರುಗಳ ಉಪದೇಶವನ್ನು ಕೇಳಿದರೆ ಸಾಲದುವ ಅದನ್ನ ಕಾರ್ಯರೂಪಕ್ಕೆ ತಂದಾಗ ಮಾತ್ರ ದೇವರ ಕೃಪೆಗೆ ಪಾಜರಾಗಲು ಸಾಧ್ಯವಾಗುತ್ತದೆ ಅಂತ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಅವರು ತಿಳಿಸಿದರು صراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الظالمين. سبح اسم ربك <applause> الأعلى الذي السلام عليكم ورحمة الله وبركاته. میں مفتی محمد جابر قاسمی امام و خطیب مسجد بلال میلور بیدر کرناٹک آپ سے مخاطب ہوں میں عید کی تمام عالم اسلام کو پرخلوص مبارکباد پیش کرتا ہوں اللہ تبارک و تعالیٰ آپ سبوں کو خوش رکھے آباد رکھے ناظرین کرام ابھی اللہ تبارک و تعالیٰ کی طرف سے ہم نے ایک مہینہ مکمل روزہ رکھا جو اسلام کا ایک فریضہ اور اہم فریضہ اور اہم رکن ہے جس کو ہم نے روزے کی شکل میں ادا کیا ہے روزہ کا مقصد اللہ تبارک و تعالیٰ کی طرف سے انسان کو تکلیف میں ڈالنا نہیں انسان کو مشقت میں ڈالنا نہیں ہے بلکہ انسان کے اندر اللہ تبارک و تعالیٰ چاہتے ہیں کہ تقویٰ پیدا ہو جائے پرہیزگاری پیدا ہو جائے ملکوتیت کی صفت اس کے اندر آ جائے انسان اپنی نفسانی خواہشات کا آقا نہ بن جائے بلکہ انسان اپنی نفسانی انسانی شہوات کے آقا بن جائے غلام نہ بنے میں اس کے بعد ہم لوگ اللہ تبارک و تعالیٰ کی طرف سے ایک اہم رکن اہم فریضہ عید کی شکل میں ہم نے ادا کیا ہے ابھی ابھی عید کی نماز ہم نے ادا کی ہے عید سے ہم یہ پیغام دیتے ہیں پورے عالم اسلام کو اور برادران وطن کو بھی کہ ہم سب یکجہتی ج... یک کا پیغام دیتے ہیں عید سے بھی اور روزہ سے بھی یکجہتی کا پیغام دیتے ہیں ہم آہنگی کا پیغام دیتے ہیں اور روزہ کا مقصد ایک یہ بھی ہے کہ اللہ تبارک و تعالیٰ ہم سے راضی ہو جائے اللہ تبارک و تعالیٰ فرماتے ہیں کہ تم روزہ رکھو گے میرے واسطے تو تمہارے لیے میں جنت میں داخلہ کے لیے ایک روزہ مخصوص کر دوں گا تو اللہ تبارک و تعالیٰ روزہ داروں کے لیے جنت میں ایک روز ایک دروازہ مخصوص کر دیتے ہیں جسے باب الیان کہا جاتا ہے تو روزہ کا مقصد یہ ہے کہ جیسے ہم ایک مہینہ مسلسل ہمارا ایک ٹائم ان ٹائم ٹیبل ہوتا ہے نظام علاقات میں تبدیلی آ جاتی ہے ایسے ہی ہمارے بارہ مہینے میں نظام الاوقات ایسا ہی رہے جیسے رمضان میں رہتا ہے تو انسان جو ہے بارہ مہینہ نہیں بلکہ پوری زندگی ایسے ہی گزارے جیسے ہم رمضان میں گزارتے ہیں نماز پڑھتے ہیں روزہ رکھتے ہیں زکوٰۃ ادا کرتے ہیں اور دیگر ہم نوافل وغیرہ ادا کرتے ہیں ذکر و اذکار کرتے ہیں اسی ہی دعا فرمائے کہ اللہ تبارک و تعالی ہمیں پوری زندگی گزارنے کی توفیق عطا فرمائے نام کو اور ہم اپنے برادران وطن کو عید کی پر خلوص مبارک مبارکباد پیش کرتے ہیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ